قال: يا صاحبي خذ لك نصيحة عاجلة بالفن ولا الذوق والشعر الأديب، أبيات شعرية بحكمة شاملة. لا أنت تريد النصح من شاعر لبيب، ما كل عيبه بالمظاهر كاملة، ولا الرجال الذي يلبس عسيب، به فرق بين الجيد وبين السايلة، والحل واضح لا تقول إنه نصيب. ما كل من صلى صلاة النافلة نقول له رجال ما يمكن يعيب، يمكن يعيب الجيد ضد العاجلة ذي تحسبه رزقك وسندك والنصيب. به فرق بين الناجحة والفاشلة، والشعر واضح لا تحاول بها تخيب. بعض البشر عيبه مغطي ساحله، وابليس يلعب به ولا عنده رقيب. لا قال وافزع قال هذه مشكلة، والمشكلة ما لي مسافة أو قريب. والبعض انعم به كتيبة كاملة، ما يبقى الفزعة ولا أكبر نصيب. به فرق بين الماضية والراحلة، والجيد ما يطرح عدوه للغريب. الصاحب الوافي ضمانه كاملة، اشتد به بأسك إذا ضربك عصيب. والصاحب الواشي بطاقة خاملة، ما ينفعك في وقت ضيقة أو يجيب. سلامتكم.